الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده۔ اینو کرے ننا مونان مسئلہ سے اہم ءُ نیاڑی تا، کہ نیاڑی اعتکاف کننگ کیک یا کپک، اور نیاڑی نا اعتکاف نا طریقہ کار انتے؟ تو نیاڑی نا اعتکاف نا حکم دادے کہ نیاڑی اعتکاف کننگ کیک، نیاڑی تے کہ بھی نرینہ تیانبا اعتکاف کننگ سنت و عمل اسے، اور داٹی کرے اللہ تعالیٰ بھاز زیادہ اجر اور ثواب تخانے۔ لیکن ہرا برامی آ نیاڑی ءِ، او کرے اعتکاف ٹی بغیر تینا ارے نا کرے اجازت آن تولنگ کپک۔ اگر اود اونا کرے ارے اجازت تے تو او کرے بالکل اعتکاف ٹی تولنگ کیک، اور اعتکاف سنت عمل اسے اور اود کرے ثواب ملک۔ اعتکاف کے کرے نیاڑی ہراڑے اعتکاف کے، ہرا جاگہ، مسیت ٹی تو مسجد آ ہننگ نا تو اجازت افک، تو نیاڑی کے اعتکاف ہرا ارانا تہٹی ہراڑے کرے، بھاز بندغ آک ہندن کیرہ کہ تینا اراٹی چنکو جاگہ اس خاص کیرہ نیاڑیک تینکہ نماز خواننگ کے، ذکر کننگ کے، تلاوت کننگ کے، تو ہمو جاگہ ہرا نماز کہ خاص کرینو تہ ہمو جاگہ نیاڑی تے کن مسجد نا حکم ٹی ءِ۔ اگر مست آن ارے تو ہموڑے نیاڑی تولک اور اعتکاف نا نیت ءِ کیک اور تینا چادر یا بستر وغیرہ ہموڑے تخک اور اوڑان او کرے پیش تمپک، دنکہ نرینہ کرے مسیت آن پیش تمنگ نا اجازت افک۔ لیکن اگر مست آن جاگہ خاص افک تو داسہ بھی کرے نیاڑی کرے تینکہ تینا اراٹی اسہ جاگہ اس خاص کننگ کیک، ہراڑے کرے او اود مسجد نا حکم تے اور روچگی نا کرے آخریکو 10 تے ہرا اعتکاف نا اریر، اوفتے ٹی او ہموڑے تولے، سوائے صرف اور صرف کرے اوڑے کرے ذکر، اذکار، تسبیح، تلاوت اور دعا وغیرہ ہندا عبادت آتے ہموڑے کرے تولے اور کے۔ اور اوکا پد کرے مسئلہ دادے کہ اعتکاف نا طریقہ کار امر مرو۔ تو اعتکاف نا طریقہ کار دادے کہ ہمو خاص انگا جاگہ ٹی نیاڑی کہ توس تو اوڑے کرے بغیر کرے طبعی ضرورت یا شرعی ضرورت۔ طبعی ضرورت نا مطلب دادے کہ بندغ ہرا جند ئنا کرے تقاضا ارے، استنجا کروئی ءِ، وضو کروئی ءِ، دائے دونا ہرا ضرورت آکو اوفتے کہ او کرے او تینا جاگہ غان ہننگ کیک۔ ولدا واپس فوراً ہرا ٹائما ضرورت ءِ تینا پورا کرے، واپس برے تینا ہمو جاگہ تولے، ہمو جاگہ اونا خاچنگ ہموڑے، تولنگ ہموڑے، ہر گڑا۔ یا دادے کہ شرعی عذر اس مس تو بھی کرے او جاگہ غان پیش تمنگ کیک، ورنہ بغیر ضرورت آن کرے اونا او جاگہ غان پیش تمنگ آن اعتکاف تا خراب مریک۔ ارانا تینا کاریم تے کننگ کہ بھی ہمو جاگہ غان پیش تمنگ کپک، ارغ بسنگ کہ ہننگ کپک، جاگہ تینا النگ کپک۔ اور نت بیغنگ کہ اگر او پیش تمنگ خواہے، پیش تمنگ کپک، اوڑان کرے اونا کرے اعتکاف پنک۔ ہاں، اگر اوڑکہ کس ارغ ہتوکو افک تو نیاڑی تینا ارغ آتے ہتنگ کہ ہمو جاگہ غان تینا ہننگ کیک اور تینا کرے کچن آن اور بوڑچی خانہ آن کرے تینا ارغ آتے ہتے ہموڑے کرے کنے۔ باقی بغیر ضرورت آن کرے پیشن سلیس اعتکاف تا خراب مریک۔ گڑاس کاریم ہندنو اریر، ہاں، کہ ہندا جاگہ ہرا خاص کرینے اعتکاف کہ نیاڑی، ہندا جاگہ ٹی اگر ہندن مننگ کیک کہ او ہموڑے کرے نت ہتیر تیر تا ہموڑے نت ءِ بیغے، ہموڑے اگر ارغ بسی، ہموڑے اگر پچ سلے ہمو جاگہ، تو ہمو جاگہ تینا ہمو مسجد نا ایریا ٹی دا کاریم تے کننگ کیک، لیکن او مسیت آن پیش تمنگ کپک، پیش تمنگ نا اجازت اود افک۔ آخریکو مسئلہ دادے کہ اگر اسہ نیاڑیس اعتکاف کہ توس اور جاگہ خاص کرے اور ہموڑے کرے باقاعدہ اعتکاف نا نیت ءِ بھی کرے، اعتکاف تا شروع بھی مسک، شروع مننگ آن پد اونا کرے ہرا نیاڑی تا کرے ہر تو آ کرے خاص او گڑاس دے مریرہ، اوفتے ٹی او کرے ناپاک مریرہ، تو ہمو دیک تے شروع مسو نیاڑی نا، دانا کرے اعتکاف، ہرا سنت اعتکاف اس، او تغ خراب مس، او تغ پنا، داسہ او داکا پیش تمے۔ اور ہرا ٹائما کرے پدان او پاک مسک، غسل مسل کرے، گڑا او 5 دے آن پد مرے، 6 دے آن پد مرے، اعتکاف ختم مننگ آن پد مسک، تو داسہ اونا زی آ کرے قضا لازم ءِ۔ قضا نا طریقہ انتے؟ قضا نا طریقہ دادے کہ او اسہ دے اور اسہ نن اس اعتکاف کیک اور ہمو دے کرے روچہ تخو، روچہ تخو اور ولدا کرے، مطلب 24 گھنٹہ تقریباً پورا کرو۔ دا اونا کرے ہرا روچہ ٹی اعتکاف ٹی توس، اعتکاف تا خراب مس، ہمو اعتکاف نا کرے قضا مرو اور اللہ تعالیٰ اوت کرے دانا اجر ترو۔ وآخر دعوانا۔